petites amigos. Chers amis, mais vous voyez maintenant vlog jdida, vidéo jdida ou caméra jdida. Wallah la صراحه je suis très satisfait de la caméra hadi, presque كنقلب عليها بزاف في يوتيوب كنقارنها مع داك لاجي ستاتيك وداكشي. هذه الصراحه فيها بزاف ديال اللعيبات اللي هما زوينين, زيد عليها بشويه الثمن وفيها بزاف ديال الفيوتشرز يعني اللي زايدين على الاخرى. صراحه شي hyper content, j'étais dit la joie, la stabilité, la joie. Ouais, je suis là, je suis là. هذا داك الزيت اللي كتلقى في الحوت كنديرو هنايا. وي صوبي لي عسل. عسل زوالات ديال فريز بليمو. مكاينش فريز. ها ويلي تقادا فريز بليمو نصايب لك بنان بالحليب بحال د البارح. وي ما كتاتيش البنان البارح. لا كاين فريز, مي فريز بالحليب كيما. صافي يلاه صايب لي, يلاه صايب لي. اوكي الله يلاه مالية فيا مالية فيا. بون انا كل ومن بعد نتقاشو وغادي نخرجو. مشينا يلا يلا ليتس جو. نوريكم فين حنايا. لا هذا شي بان وحده جينا دابا ملي كتشوفوا دي كونسيسيون الصراحه لا ميزون مرسيدس دو فواتور. جينا لا ميزون مرسيدس دابا باش نشوفوا ميبي بوتيت. المهم دابا حنايا انا تخان شيرشي كنقلبوا شي طوموبيله صراحه اللي مزيانه جديده. بون باش نفسر لكم غير ان بو لو كونتيكست علاش جينا اليوم لمايزون مرسيدس. لحقاش الطوموبيله كنفكروا نبدلوها. جينا لكندا كنا كنقلبوا على اون فاتور اللي غادي نقضيو بها. كنا يلاه جينا مازال ما مستقرينش اي تو, دونك ما خديناش فورسيمون لا فاتور كون فولي ديال ديبار. اي دابا كنفكروا نبدلوها لحقاش ديالنا بدات كتخسر واحد شويه, بداو كيخسروا فيها دي تروك اي تو, دونك كنقولوا علاش نخسروا فلوس في لي ريباراسيون ا شاك فوا لوغ كون بو ناخذو جديد. دونك جينا دابا اوني اونتر لا مايزون مرسيدس لا مايزون مازدا باش نو فيغ دي فيزيت. غادي نشوفو, انا عندي صراحه اون فاتور اون تيت مي دي اوسي, دونك غادي نمشيو نشوفوها وغنديوكم معنا. فوالا ونجينا نترونسينيا ونشوفو داكشي كيفاش داير. المهم كلشي بغيتو تشوفو معنا هادي وغادي تختارو معنا الطوموبيله اللي بغيتو. نيسيتي با نو دير اون كومونتير شنو هي لا فاتور اللي فوزالي بريفيري, باسكو ما كدبش عليكم كلا انا لا هو فريمون حايرين. انا كنشرق هو كيغرب فريمون ماشي حايرين. انا لو ميم ستيل شويه. لا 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 انا عجبني ستيل. لا ماشي لو ميم ستيل. انت عجبك لا كلاس؟ انا عجبني لا كلاس صوف كان عجبني في البيض وعجبني في الكحل. واه كان اللون ماشي مشكل. انا عجبني لا فايلار في الروج سيريز. انت باغيك مرسيدس يلا بعد كتقول لي كاينه مازدا 3 لا ميم كو ديالنا مي 2020 زوينه. انا صراحه باغي نبدل مازدا, ما بغيتش نبقى في لا ميزون مازدا. لا هادي ما تحسبيهاش بحال قديمه فهمتي, سيد مازدا اللي قديمه. دابا غتشوفوا غتشوفي المازدا الجديده ديال 2020 المازدا 3. انا غير جاوبني دو شونجي دو ما لا دلا كيل لا دلا كيل فريمون. دابا تيشوفوا غادي تشوفوا. المهم ليتس جو. Ça fait également le modèle A, mais en berline, en quatre portes. Ouais. Comme, ouais, je connais. Ouais. Comme celle-là, mettons, ouais, ouais, c'est quatre portes. C'est une hatchback, donc tu vois, ça donne un look très européen, ce modèle-là. C'est celle-là? Ouais. Exactement. Elle, c'est avec le modèle hatchback, avec le rayon à l'arrière. Ah, d'accord, OK. C'est avec un pack AMG, c'est ça? Elle a la carrière, c'est la A35. Vous pourrez l'ouvrir? Je vais aller chercher la clé, et on va pouvoir l'ouvrir. D'accord, merci.
podcast. Non, je pense que Barbara, c'est beau, regarde le podcast qui va se faire. Regarde les pots déjà pour moi. Vas-y, je suis au fond. Dis-moi qu'est-ce que tu qu'est-ce que tu veux que je te dise c'est de la voiture quand je vois les vidéos quand je Sarah Angol Sarah la nouvelle classe A ou quand je vois les vidéos quand je vois des chiffres vraiment quand tu besoin non mais tu que tu l'as fait hein c'est normal quelque chose en fait quelque chose autre c'est un truc de dingue et elle est magnifique ça, go, on peut pas l'essayer on peut pas je sais pas vous faites pas des essais. Des essais ? Vous faites des essais ? D'accord. Okay. On va pouvoir l'essayer. Elle a 188 chevaux. OK. 4 cylindres turbo, 188 chevaux, 219 livres de couple. Ça, ça veut dire quoi ? Ça veut dire qu'elle va être extrêmement puissante. Dina, d'abord, pour la tester, Dina Sogora. Ce que tu vois devant toi, ça serait exactement comme ça, peu importe c'est quoi le modèle qu'on regarde. Les amis. حنا انا ونعيله صراحه قلنا بغينا نبدلو الطوموبيل وي فهمتي هادي الحمد لله بقى على طوموبيله مزيانه بداو كيخسروا فيها شي الايباس ماشي المهم هنايا صراحه فاش كتبغي تقاد كتقاد تري شير وداكشي اي سورتو كو الطوموبيله هنا دغيا كتخسر لحقاش كاين الثلج و لي كونديسيون ميتيورولوجيك غير المهم صعاب شي شويه صعاب دونك الطوموبيل دغيا كتخسر الطوموبيل دغيا كتخسر ولكن المهم فهمتي المهم حنا اصلا قلنا من شحال هادي حنا زعما قلنا بلي بغينا زعما الا كان عندنا لي موايان ناخذو اون نوفيل فواتور حنا مشينا فهمتي بوغ سو رونسيني بوغ سو رونسيني وتشوفوا لا فواتور دو ريف ديال بيتي فوالا هذيك سي لا هذيك سي لو ريف فهمتي ديك لا كلاس ديال سي سي با فريمون لو فاش كنقول لكم لو ريف سي لو ريف ا كور تيرم فهمتي سي لو ريف ا كور تيرم يعني سي لو ماكسيموم يعني حنا مشينا شفنا داك الطوموبيل اللي عاجبني بزاف اللي فريمون فهمتي بغيت غير نشوف بغيت غير نشوف بشحال دايره شنو هما لي زوبسيون هنا كاينه ديك لوبسيون ديال الليزين انا الليزينغ كتعجبني هاد لوبسيون هادي علاش حيت غير كتكري الطوموبيل يعني ما كدير لا كريدي لا حتى شي حاجه يعني كتخلص بحال كتكري الطوموبيل للشهر وعندك واحد النوبر دو كيلومتراج ديالك في العام وتقدر وتقدر تولي ديالك ابخي بغيتي ويلا طلعت لك في راسك مثلا دابا انت وصلتي لواحد ليطا كتخلص داك سميتو وطلع لك في راسك ما قدرتيش باقي تخلص داك الشيء ولا ما بقاتش عاجباتك ولا خسرات ليك ولا ما بقاتش عاجباك ولا شي حاجه كتردها لا ميزون كتردها لا ميزون ولا كدير اون سيسيون دو باي كتسمى اون سيسيون دو باي يعني كتبيع داك الباي ديالك داك الباي ديال اللوكاسيون كتبيعو لشي واحد اخر المهم هاد لوبسيون هادي مزيانه هادي لوبسيون هادي اصلا اللي حنا غادي نمشيو عليها بتوت لي مانيير سواء كانت لا كلاس ا ولا طوموبيل اخرى سواء اي حاجه كنا غادي ناخذو غنمشيو على الليزين هذه هي الاوبسيون اللي حنا يتختار صراحه هو انا كيجيني احسن اوبسيون علاش لحقاش كن زعما نقدروا ناخذ الطوموبيل اللي بغينا من الاخر ما كتنقص راسك فينونسيير وانا انا ما انا كونتر داك النوع ديال كريدي كريدي باش ناخذ طوموبيل شي حاجه نهضروا لهم على ديك لاكلاس ديك لاكلاس مانيفيك مانيفيك راكم شفتوها كيفاش دايره اللي مانيفيك راه كيفاش دخلت ليها سميتو راه شفتو تلي مانيير غندوزو لكم عاوتاني دي بلون دابا فولون الكونطارا فيها داك لي زوبسيون زوينين الكونفور كونفورتابل سكتها سكتها غزاله فهمتي ما عندي ما نقول الصراحه ابخي لو بري ديالها بيان سور طالع طالع يعني 1000 دولار الشهر 1100 دولار ليزينغ الشهر اينو زون تروفي دي زالتيرناتيف هبطناها ل 600 اي كيل نو ما هبطناش 600 هبطناها ل 700 الى حطيتي 10000 دولار ديال لابور غتهبط لك ل 600 اي كيل سميتو المهم حنا بقينا غير كان فهمتي يعني كنشوفوا لي بوسيبيليتي شنو هو نزل هذا سميتو بزاف ديال لي بوسيبيليتي ماكسيموم اللي قدرت تنزل ا 700 دولار الشهر
avec ça. Que ça reste trop cher. Ça reste assez cher parce que nous avons 500, 600. Maximum 500, 600. C'est le budget que nous avons. Après, nous avons d'abord le luxe. Voilà, c'est clairement du luxe. C'est une Mercedes A35 AMG. Il fait le pack AMG. Le pack AMG, c'est le pack de Mercedes. Mais je vais vous montrer d'autres voitures. Je vais vous montrer un vlog d'autres voitures. Il est 17h, j'ai une galerie d'Anjou. C'est un centre commercial. Qui est enceinte. Qui va avoir un bébé dans très peu de temps. Dans 6 mois. Un petit cadeau. Ok, j'ai une tout premier cadeau pour son enfant et je suis fondée que c'était les bébés et tout. Mais alors, tu m'as arrêté là le sexe là ouais là. Ah, je suis unisexe ou ça fait. Oui, mais Anna, ça l'a jamais dit. J'ai envie de me projeter et j'ai envie d'aller voir que c'était les bébés et tout. DM, mais dis, je suis habituée à voir d'autres chiffres. C'est un truc unisex. Je me dis que c'est un sourire. Non. Ça la taille de ta main. Alors. Bon, je suis là, Hado. C'est un truc de fou. Hado, ils sont unisex. Tu t'es décidé. Mais si je me suis décidée, mais rien ne m'a qu'une le choix. La cache mal, Covid, ma qu'une slow, les livraisons. Donc finalement, on a pris ça. Donc, je lui ai pris un petit doudou. La chasse à la fête bébé, ou t'as mais elle a accès à la fête bébé. Genre, maman, qui a dit, ou papa qui s'est lui dit, et on adorait, on kiffait quand on était bébé. Donc, j'espère que son fils ou la saphir est pour elle. Et voilà. De bas, nous la caisse, on va. De bas, nous la caisse, on se voit au chaîne home. J'espère qu'on a donc des petits trucs cadeaux, genre. Oh my god! Ça te donne envie ou pas? Gol saraha! Mais si ça me donne. Mais احنا صغار على هذا الشيء. شرينا الكادو! We got the baby gift! قلنا لكم غنمشيو للدار ولكن غنمشيو دابا لوش رابيدمون باسكو بغينا دي بومب دو بان. ما عندي انايا لا بينوار ما كنستعملهاش بزاف لحقا جافي با لي بومب دو بان دونك. Let's do it. Voilà, ma chérie, pas ça. Voilà qui me dit. حتى وصلنا جينا نهبطوا من الطوموبيل وهي تشدنا واحد الشتا انا خيالكم بخي سي با الزهر هذا
Si c'est pas ça, وان شاء الله جاي الجديد جاي فريمون دي تروك زوينين ان شاء الله نتمنى انه يعجبوكم وهادشي اللي كاين شكرا على كاع السبورت ديالكم فريمون سي غراس افو كو دابا اوني بلوس موتيفي كافون ابو فير دي فيديو زوينين ان شاء الله اللي يكونوا في المستوى ويحمرونا ويحمروا ليكم نتوما وجهكم وهادشي اللي كاين زعما كنتمنى نطورش عليكم تهلاو لي فريسكم بزاف بيس